عصر نماز یک خاصیں مزیہ یا خاصیں اہمیتے استیں دین تہا۔ اللہ رب العزت آئی محافظت کنگا، آئی قائم کنگا حکم مارا قرآن تہا داتا، حافظوا علی الصلوات، سجیں نمازاں پابند بے، محافظت بکنے، بسنبالے۔ حافظوا علی الصلوات والصلاة الوسطی، او درمیان نمازا۔ علماء کرام گوشتے صلاة الوسطی اے عصر نمازیں۔ بعض مردمانی کیتیں کارا چوشیں مارا دم برتا، ما چوشیں، ما آئیں، سجیں وہدا کارا بیتگیں، و کار ہوں یک عبادتے اوشاں، گڑا وپسنتے ہما مغربا قریب پاد کایاں۔ عصر نماز کجا شو؟ کار بی عصر نماز۔ ہر روچ قضائی ہے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من فاتته صلاة العصر، اشیا ما اش بکنے۔ خطرناکیں حدیثے۔ من فاتته صلاة العصر، ہر یکیا صلاة العصر قضا بی ای واسطہ، فكأنما وتر أهله وماله۔ ہنچوشیں گوشگا ای مال و دولت و چک و اہل درو زیرگ بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من ترک صلاة العصر، ہر یکے عصر نماز الدا، فقد حبط عمله، ای سجیں کار نیست و نابود بیتا، سجیں نیکی نیست و نابود بیتا۔ گڑا ما بسنبالیں نماز عزیزاں، ہرچ وڑ ما ببیں، ما ای نماز قائم بکنیں، پہ جماعت بوانیں۔ ہمے کار حجتا کنگا و ہمے کار تو گوشگا کہ ما کار و وجہ ما لیٹ بیتاں، اگاں ہمے کار ترا عصر نماز وہدا پدا بلوٹتے تو پدا شتگتے۔ اللہ رب العزت حکم گڑا ما الم دیں، اے نماز قائم بکنیں۔